السلام علیکم ویورز، امید کرنا ہے سارے ٹھیک ٹھاک ہوسو۔ ویورز، اج دسمبر نی تاریخ ہے 23 اور بازار بالکل خالی ہویا ہوا۔ پہلے تے اس طرح ہونا سی کہ دسمبر ہونی سی، کرسمس نے دہاڑے ہونے سن، اس لے انگلینڈ وچ سکولاں چ بچیاں کی چھٹیاں ہونیاں سن۔ چھٹیاں تاں ہن وی ہن، لیکن ہن لوگ پاکستان نا رخ نہیں کرنے پے۔ اس نی وجہ آیا پاکستان کی جیڑا ریڈ لسٹ چ سٹی رکھیا نے، اس لے 2200، 2300 پاؤنڈ تساں کی اتھے ہوٹلاں نے دینا پینا سی، جس نی وجہ تو ہن فیملیاں اے اتنا بڑا رسک نہیں کنیاں۔ لیکن ہفتہ وار سارا مال پھر بھی آئی گیا۔ تساں کی چیک کراساں کہ اج اساں کیڑے کیڑے ریڈی میڈ ڈیزائن کندے نے۔ پہلے جیڑا سا رنگ ساتساں اور رنگ ہے مسٹرڈ کلر۔ جس طرح انگلش پرنٹ ہونا نا، اس طرح انگلش کلر بھی ہونا۔ اس نا ویورز گلا چونکہ اس دا ریپلیکا ہونی، گلا شلا تے بنائی ہونے، اس نا گلا چونکہ بڑا بنتا ہوا سی۔ اس نا گلا کیتا نے کٹائی، کٹائی کری اس نے گلا تھوڑا جہا نکا کیتا نے، تاکہ وہ ریڈی میڈ سوٹ باقی لینتھ بھی اس نی پوری ہوئی جائے۔ اس نے چ ویورز پرنٹ تساں تکی کندا کہ مسٹرڈ ہے، کریم ہے اور یا ڈارک گرے جا کلر ہے۔ اس نے پر کلر، کڈھائی نا کلر ہے کالا۔ کالا کلر ایسا ہونا کہ ہر سوٹا، جس سوٹا بھی تساں کرنا چاہو، تساں کری سکتے ہو۔ اس کالے کلر چ انہاں استعمال کیتا ہوا سارا سلما ستارہ۔ اور ویورز نیچے ہے اس نا بارڈر۔ بارڈر وچ چونکہ زیادہ تر بلیک کلر ہونا اور بلیک کلر نا ہی بارڈر بڑا سوہنا ہونا۔ اس نے وچ بھی ویورز ستارہ استعمال کیتا نے، بارڈر لایا نے اس کی بڑا اور نال اس کی لائی نے ٹسلز۔ بازو جس طرح سارے سوٹ ہونے، انہاں سارے سوٹاں نے بازو تقریباً فینسی تیار کیتے جانے۔ پیچ شیچ اس نے پر نہیں ہے، لیکن اس نے پر یہ ڈیزائن بنایا نہیں۔ فلیری جا ہو جانا اگر تساں کرنا چاہنے ہو۔ اور ڈارک گرے نی ویورز اس نے نال شلوار ہے۔ تو اس نے پر کالے ہی پیچ نا کڑھائی کیتی وی نے اور پیچ بھی کالا ہی کلر ہے۔ ویورز، ہونا اس طرح ہے کہ جیڑے ساڑے کول سوٹ اچھنے نا، انہاں چ سائزنگ سٹارٹ ہونی سمال، سمال، میڈیم، لارج، ایکسٹرا لارج۔ نیکسٹ سوٹ جیڑا اساں چیک کرانے پے ہاں، اس نا کلر ہے گرے۔ اس نے چ جیڑا ستارہ یوز ہویا ہے، او ہویا گولڈ کلر، گولڈ کریم کلر ہے۔ کڑھائی اس نے نال کیتی نے کالے کلر دی۔ اے پورا سوٹ ہے جی ویورز، اے صرف کڑھائی ہے اس کی۔ بارڈر پر بھی کڑھائی ہے، گلے پر بھی کڑھائی ہے اور اے سیکوینس ہے سارا۔ لیکن بارڈر پر جیڑی کڑھائی کیتی نے نا، او کالی تے کریم کلر نی ہے، مکس کیتی نے۔ اور اس نے نیچے ہی لایا نے بارڈر، بارڈر نی پٹی لائی نے اس نے۔ کچھ بارڈر بڑے ہونے، کچھ نکے ہونے۔ اس کی بارڈر چونکہ قمیض پر کڑھائی کافی آئی گئی سی اور اس نا بارڈر اس واسطے نکا کیتا۔ اور اس نے نال لائی نے، اس نے کلر نے نال نی گرے ٹسلز لائیاں نے۔ اور ٹراؤزر پر بھی، ٹراؤزر چونکہ ڈارک گرے کلر ہے، اس نے پر بھی بارڈر والی پٹی لائی نے تاکہ میچنگ سوہنی ہوئی جائے۔ اور بازو اس نے بھی بس بالکل ہی پلین۔ نیکسٹ کلر جیڑا اساں سالساں او ہے کالا، چونکہ اساں اس کی ڈسپلے کرن لگے ہاں، نال اساں سالنے ہیں کہ اساں ڈسپلے بھی کس طرح کرنے ہیں۔ قمیض تے پہلے ٹراؤزر لوانے ہاں، پھر قمیض لوانے ہاں، پھر اس نے بازو جوڑنے ہاں۔ ادھر لیفٹ سائیڈ بازو جوڑنے ہاں، پھر اساں جوڑساں رائٹ سائیڈ۔ پن۔ اچھا بھی بس۔ سب کس کنے اس طرح گلا اپنوں آندا نے وی شیپ۔ گول آندی نا تھوڑی شیپ شیپ کٹ دتا نے۔ کڑھائی اس نی اس طرح ہی سی۔ اس نی پٹی آندی نے کڑھائی نی، چونکہ پیچ ہے جس کی نہیں لگا ہوا۔ یہ کڑھائی نی پٹی آندی نے اور اس سے پہلے پرنٹ سی، پرنٹ پر ہی اس کی کڑھائی کیتا نے ہتھا چ۔ ٹھیک ہے، اس تو بعد نیچے اس کی لائی اڑیا نے بارڈر، اے پیچ۔ جدھر تساں تکنے ہو کہ پیچ کس طرح لگا ہے، اس کی تکیا کرو کہ بیک سائیڈ وہ کڑھائی ہوئی ہونی باقاعدہ طور پر، اور نیچے ہی اس نے لائیاں نے لوٹیاں، اور نال نیچے ٹسلز لائے نے۔ اور ویورز، بارڈر نے نال ہی نہ پیچ ٹراؤزر پر لایا۔ بالکل ڈارک بلیک کلر ہے۔ بلیک کلر نی ہاڑی ساری شیڈاں ہونیاں، لیکن سب تو اس کے، ساڑے پنجابی چ آخنے کہ پیور بلیک۔ اور اس کا پرنٹ بھی ویورز بہت پیارا ہے۔ پرنٹ اس میں اس طرح بنتا ہوا، جسے ٹائیگر پرنٹ نہیں ہونا، اس طریقے میں۔ ویورز، ہن جیہڑا رنگ ہے، اس کی آخنے، اے گرین جی شیڈ ہے، شیمپین کلر ہے۔ اس نے کڑھائی کیتی ہوئی نے آف وائٹ تے اس طرح گرے جی شیڈ ہے، اس نے کڑھائی کیتی ہوئی نے۔ اتھا جی اس نا ویورز بنتا ہوا گلا، نیچے ہے سارا پرنٹ، اور بارڈر بھی اس نا ویورز بہت بڑا لایا ہے۔ اور گلے نے نال نہیں اس نا پیچ تیار کیتا گیا۔ کچھ سوٹ ایسے ہونے جنہاں نے پیچ پہلے تیار ہوئے ہوئے نے، لیکن کچھ جڑے سوٹ ہونے انہاں نے صرف گلا بنتا ہونا، اس نے نال پیچ سیپریٹ تیار کرنے۔ پیچ تو بعد ویورز اس نے نال بھی نیچے ڈیزائن بنتا ہوا اور نال ہی ٹسل ہے، اور نال ہی اسے ڈارک گرین جی شلوار ہے، اور شلوار پر پٹی لائی نے چھوٹی۔ ویورز، اصل نے جڑے ہول سیلر نے جڑے چیز تیار کرنے پے، وہ آخنے کہ ہن تساں کی مال ہوئی سکنا کہ دھندا ختم ہو گیا، مطلب بند کری اوڑنا۔ اس نی وجہ یہ ہے کہ جڑے فیکٹریاں نا پاکستان وچ، فیصل آباد وچ، اتھا ہن سٹارٹ ہوئی وی لون، اور لون نی تیاری کرنے پے۔ ہن مہینہ 2 مہینے بعد جڑا ہے نا، او لون آئی جاسی، لیکن اساں اجے بھی چٹا چٹا ڈیزائن دھنک نے گھنساں۔ اے سوٹ اساں سب تو پہلے ڈسپلے کیتا ہے، باقی سوٹ اساں ڈسپلے کرتا ہن لاساں، لیکن اے سوٹ اساں پہلے ڈسپلے کری تے اس کی اساں اپنی دکان نی شیلف وچ لائی اوڑیا۔ اے بیسیکلی ایک کلر ہے بھی بلیک ہے، بلیک کلر بھی ہے، ڈارک گرے بھی کلر بھی ہے، اسے دو شیڈاں آئی ہیں۔ اس نا گلا ویورز، ڈارک براؤن کلر نا گلا بنتا ہوا، لیکن اس گلے سارا سیکوینس استعمال ہویا ہوا سلما ستارہ۔ گلا بڑا بنایا نے، اور اس نا بارڈر بھی جڑا ہے نا ویورز بہت پیارا آیا۔ سلما ستارہ یوز ہویا ہوا، کلر اسے براؤن بھی ہے تے گولڈ کلر بھی ہے۔ بارڈر نے بھی اس نے تکی سکنے ہو کہ ٹکام بنتے ہوئے۔ اس نے نال بلیک کلر نے ٹسلز لائی نے۔ دیٹس مین اے کلر ڈارک گرے نہیں، کلر بلیک ہے۔ سارے کلراں نی جان۔ اور ویورز، اس نے ٹراؤزر پر بھی چھوٹی جی پٹی لائی نے۔ اگر تساں سارے جڑے نا کیمرہ مین سالی سکن، چھوٹی جی پٹی لائی نے۔ ویورز، کچھ کلر جڑے ہونے نا، وہ بیسیکلی سچی گل ہے کہ انگلش کلر ہی ہونے، لیکن سارا کیمرہ مین آخنا کہ اردو کلر کہڑے؟ اردو کلر ہونے جناب، پنک ہوئی گیا، پیلا ہوئی گیا، ساوا ہوئی گیا۔ ویورز، اجے بھی اگر ساڑے چینل پر نویں ہو، تے پلیز اس کی سبسکرائب کرو، لائک کرو، تے بیل نا بٹن پریس کرو۔ اللہ حافظ۔